اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بىز يەنە بۈگۈن سىرات ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. بىز ئالدىنقى دەرستە سىرات ھەققىدىكى يەتتىنچى دەرسنىڭ ئۈستىدە توختىلىپ، دەرسنىڭ مەزمۇنى ھەققىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە رەسۇلۇللانىڭ ساھابىلىرىغا دەۋەت يولىدا يەتكەن ئەزىيەتلەر، بۇنىڭ ئۈستىدە توختىلىپ ئۆتكەنتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قانداق شەكىلدىكى زۇلۇم، ئەزىيەتلەرگە يولۇققانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپ ساھابىلىرىنىڭ ئىچىدىن بىر نەچچە رەسۇلۇللانىڭ ساھابىلىرىنىڭكى بۇ دەۋەت يولىدا قانداق ئەزىيەتلەرگە يولۇققانلىقى ھەققىدە توختىلىپ ئۆتكەن. ئەمدى بۈگۈن بۇ دەرستە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرىنىڭ ئەڭ كاتتىلىرىدىن بولغان ھەمزە رازىياللاھۇ ئەنھۇ ۋە ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇلارنىڭكى ئىسلامنى قوبۇل قىلىشىدىن ئىبارەت بۇ تارىخىي ۋەقەلىك ئۈستىدە توختىلىپ ئۆتىمىز. ئەمدى بۇ ھەمزە رازىياللاھۇ ئەنھۇنىڭكى ئىسلامنى قوبۇل قىلىش ھادىسىسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ساھابىلارغا يەتكەن ئەزىيەتنىڭكى ئارقىسىدىن بۇنىڭ ئۈستىدە توختىلىشقا سەۋەب، ئەنە بەزەن ۋاقىتتا بىر شەردىن خەير تۇغۇلىدۇ، بەزى يامانلىقتىن ياخشىلىق ئوتتۇرىغا چىقىپ قالىدۇ دېگەن سۆزلەر بار. شۇنىڭغا ئوخشايدىغان بىر ھادىسە يۈز بەرگىلىك. ئەمدى مەككىنىڭ مۇشرىكلىرى ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب قاتارلىق قۇرەيشنىڭ كاتتىلىرىنىڭكى دۈشمەنلىك قىلىشى، قۇتراتقۇلۇق قىلىشى، ھەر خىل سۇيىقەست، ھىيلە، نەيرەڭلەرنى قوللىنىشى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى ساھابىلىرىغا ئەڭ دەھشەتلىك ئەزىيەتلەر يۈز بېرىپ ئۆتەكلىك. ئەمدى شۇ ئەزىيەت جەريانىدا رەسۇلۇللاغا يەتكەن ئەزىيەت، رەسۇلۇللانىڭ بۇ ئەزىيەتكە سەبرى قىلىشى، مانا بۇ ھەزرىتى ھەمزىنىڭكى ۋە ھەزرىتى ئۆمەرلەرنىڭ ئىسلامغا كىرىشكە سەۋەب بولۇپ قالىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر قىلىپ ئەۋەتىلىپ 6-يىلىسى زۇلھەججە ئايدا، يەنى نۇبۇۋۋەتنىڭ 6-يىلى زۇلھەججە ئايدا ھەمزە رازىياللاھۇ ئەنھۇ ئىسلامنى قوبۇل قىلىدۇ. ئەمدى ھەمزىنىڭكى ئىسلامنى قوبۇل قىلىشنىڭ سەۋەبى ھەققىدە سىرەت ئالىملىرى توختىلىپ، شۇ ھادىسىنى بايان قىلىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈن كەبىنىڭ قېشىدا ئاللاغا ئىبادەت قىلىۋاتقان، ناماز ئوقۇۋاتقان، ئىبادەت قىلىۋاتقان. بۇ ئەھۋالنى ئەمدى كەبىنىڭ ئەتراپىدا مەككىنىڭ مۇشرىكلىرى، بولۇپ مۇشرىكنىڭ چوڭلىرى شۇ يەردە ئۇچرىشىدىغان ۋە ھەر خىل پاراڭلىشىدىغان جايلىرى بۇ بولغاچقا، شۇ ئادىتى بويىچە كەبىنىڭ يېنىدىن ئەبۇ جەھىل ئۆتەپ قالىدۇ. ئەبۇ جەھىلدىن ئىبارەت بۇ مەلئۇن كەبىنىڭ يېنىدىن ئۆتەپ كېتىۋېتىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كەبىنىڭ ئىبادەت قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئۇنىڭغا قاتتىق ئاچچىقى كېلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ناھايىتى قاتتىق ھاقارەت قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنچىۋالا قاتتىق ھاقارەت قىلغان بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئىنكاس قايتۇرماي سەبرى بىلەن ئۆزىنىڭ ئىبادىتىنى داۋاملاشتۇرىدۇ. بۇنىڭغا بەس كەلمىگەن بۇ مەلئۇن ئەبۇ جەھىل پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ يەردىن تاشتىن بىرنى، تاشنى رەسۇلۇللاھقا ئاتىدۇ، تاش رەسۇلۇللاھنىڭ بېشىغا تېگىپ، رەسۇلۇللاھنىڭ بېشىنى يېرىۋېتىدۇ. بۇ ھادىسىنى ئەمدى ئابدۇللا ئىبن جۇدئاننىڭكى ئۆي خىزمەت قىلىدىغان جارىيە، ئائىلە خىزمەتچىسى ئابدۇللا ئىبن جۇدئاننىڭ ھويلىسىنىڭ ئىچىدە تۇرۇپ بۇ ئەھۋالنى كۆرىدۇ. ئەمدى ئابدۇللا ئىبن جۇدئاننىڭ ئۆيى كەبىگە يېقىن، تاغنىڭ باغرىغا ئېگىزگە سېلىنغان ئۆي بولۇپ، ئەمدى بۇ كەبىنىڭ پەسىدە بولغاندىن كېيىن، ھويلىنىڭ ئىچىدە تۇرغان ئادەم كەبىنىڭ ئەتراپىدىكى ھەممە ھەرىكىتىنى تامامەن كۆرۈپ تۇرالايدىغان بىر خىل ئەھۋالدا. ئەمدى ئابدۇللا ئىبن جۇدئاننىڭكى ئائىلە خىزمەتچىسى ئەھۋالنى كۆرۈپ ناھايىتى ئىچى پۇشىدۇ. ئۇ بىر جارىيە ئايال. ئەمدى ئەبۇ جەھىلنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان بۇ ھاقارەت يولسىزلىقى، بۇ ھاقارەتكە بەس كەلمەي، ئۇ تاش بىلەن ئۇرۇپ رەسۇلۇللانىڭكى بېشىنى يېرىۋېتىشتىن ئىبارەت بۇ ھادىسە بۇ ئايالغا قاتتىق تەسىر قىلىدۇ. شۇ ھادىسە بولۇپ ئانچە ئۇزاق ئۆتمەيلا، شۇ ئابدۇللا ئىبنى جۇدئاننىڭ ئۆيىنىڭ ئالدىدىن ھەمزە ئىبن ئەبى تالىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دادىسىنىڭكى ئىنىسى ھەمزە بۇ ئابدۇللا ئىبنى جۇدئاننىڭ ئۆيىنىڭ ئالدىدىن ئۆتەپ قالىدۇ. ئۆتەپ كېتىۋېتىپ قارىسا، ھەمزە ناھايىتى مەغرۇر، شۇ ۋاقىتتىكى مەككىدە كۆزگە كۆرۈنگەن ئەڭ يېتىشكەن ياشلارنىڭ بىرى. مانداقچە ئېيتقاندا، مەككىنىڭكى تونۇلغان نوچىلىرىدىن بىرسى ھەمزە. ئەمدى بۇ ئوۋدىن قايتىپ كېلىشى ئىكەندە، بۇنى قارىغا ئېلىشنى مەشىق قىلىش، شۇ خىلدىكى ئىشلار بىلەن سىرتقا چىقىپ، شۇ پائالىيەتتىن قايتىپ كېلىۋېتىپ، ناھايىتى مەغرۇر، ئالاھىدە قوراللانغان، ئۇ ئىشلىتىدىغان قارىغا ئېلىش ۋە باشقا قوراللىرى يېنىدا سىغلىق، ماندا ھالەتتە، كۆرەڭ مەغرۇر ھالەتتىن ئابدۇللا ئىبن جۇدئاننىڭكى ئۆيىسىنىڭ ئالدىدا ئۆتەپ قالىدۇ. ئۆتكەندىن كېيىن ھېلىقى ئابدۇللا ئىبن جۇدئاننىڭ ئائىلىسىگە خىزمەت قىلىدىغان ئايال ھەزرىتى ھەمزىنىڭكى قىياپىتىگە قاراپ بىراز ئىچى پۇشىدۇ. سېنىڭ بۇ يەردە جىيەنىڭ، يەنى بىر تۇغقىنىڭنىڭ ئوغلى باشقىلار تەرەپتىن، مانا ئەبۇ جەھىل، مانا بۇ ئىنسان تەرەپتىن قاتتىق ھاقارەتكە ئۇچرىسۇن ھەم ئەزىيەتكە يولۇقۇپ بېشى يېرىلىپ كەتسۇن، سەن مانداق بىپەرۋا يۈرەمسە دېگەن ھېسسىياتتا ئاچچىقى كېلىپ ھەمزىگە، سەن ناھايىتى مەغرۇر كۆرەڭلىگىنە كېلىۋاتىسەن، ئەي تۇغقىنىڭ قاراپ باق، تۇغقىنىڭ نېمە كۈنى كۆرۈۋاتىدۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ھەمزە نېمە بولدى دېگەندىكىن، سېنىڭ تۇغقىنىڭ، سېنىڭ قېرىندىشىڭنىڭ ئوغلى مۇھەممەدنى ئەبۇ جەھىل قاتتىق ھاقارەت قىلدى كەبىنىڭ ئەتراپىدا. شۇنچىۋالا قاتتىق ھاقارەت قىلغان بولسىمۇ، ئۇ سەبرى قىلىپ، يەنە ئۆزىنىڭ ئىبادىتى بىلەن مەشغۇل بولاۋاتسا، قولىغا تاشتىن بىر تاش ئېلىپ ئۇرۇپ، بۇنىڭ بېشىنى يېرىۋەتتى. مەن باياتتىن شۇ ئەھۋالنى كۆردۈم، دەپ بۇ ھادىسىنى بۇ ئايال ھەمزە ئىبن ئەبى تالىپقا يەتكۈزىدۇ. بۇنى ئاڭلىغاندىن كېيىن ھەمزىنىڭ ناھايىتى تەبىئىتىگە بۇ ئېغىر، گەرچە ھەمزە مۇشرىك ۋاقىتتا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىدا ئەمەس، باشقا دىندا بولغان بولسىمۇ، ھەم بۇ ھەمزىمۇ شۇ ۋاقىتقا قەدەر بۇ ئەجدادىمىزدىن قېلىپ قالغان دىندا ماڭماي، باشقا يېڭى دىننى ئوتتۇرىغا قويۇپ قالدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللانىڭ دىنىنى يەتكۈزۈۋاتقانلىقىغا ئاچچىقى بار. ئاچچىقى بولسىمۇ، بىر تۇغقىنىنىڭ ئوغلى بولغاچقا، ئىككىنچى بىر شەخس تەرەپتىن بۇ قەدەر ئەزىيەت كېلىۋاتقانلىقىنى ئاڭلاپ، بۇنىڭ قاتتىق غۇرۇرىغا، ۋىجدانىغا تېگىدۇ. ۋىجدانىغا تەگكەندىن كېيىن شۇ غۇرۇر بويىچە ئۆيگە قايتماي، يولنى ئۆزگەرتىپ، دەرھال كەبىنىڭ يېنىغا كېلىدۇ. كەلسەم، ئەبۇ جەھىل كەبىنىڭ ئەتراپىدا قۇرەيشنىڭ بىر توپ كاتتىلىرى، شۇ ۋاقىتتىكى جەمئىيەتنىڭكى كاتتىلىرى مۇشۇ پاراڭلىشىپ ئولتۇرغان. ما ھالەتنى كۆرۈپ، ھەمزە تېز ئۇنىڭ قېشىغا كېلىپلا، سەن نېمە ئۈچۈن مېنىڭ بىر تۇغقىنىمنىڭ ئوغلىغا بۇ قەدەر ئەزىيەت قىلىپ، ئۇنى ئۇرۇپ بېشىنى يېرىۋېتىسەن دەپ، يېنىدىكى قورال ياچاق بىلەن ئۇنى ئېلىپلا ئەبۇ جەھىلنى ئۇرۇپ كېتىشكە باشلايدۇ. ئەبۇ جەھىلنى ھەم قاتتىق ئۇرغاچ، مەن مۇھەممەدنىڭ دىنىدا، مەن ئۇنىڭ دىنىدا تۇرسام، نېمە ئۈچۈن سەن بۇنى ئۇرۇتتۇڭ دەپ، گەرچە ئۆزى ئىسلامغا كىرمىگەن بولسىمۇ، ئۆزىنىڭ ئىسلام دىنىنى قوبۇل قىلىدىغانلىقىنى، قوبۇل قىلغان شۇ سورۇندا جاكارلايدۇ. بۇ سورۇندا چوڭ بىر ماجىرا ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ئەبۇ جەھىل، ئۇ بىر قەبىلىنىڭكى چوڭى بولغاندىكىن، ئۇ بەنى مەخزۇم قەبىلىسىنىڭ ئەڭ كاتتىسىنىڭ بىرسى، كاتتا ئاقساقىلى. ئەمدى ھەمزە كېلىپ ئەبۇ جەھلنى ئۇرۇپ كېتىشكە باشلىغاندىن كېيىن، بۇ ئەبۇ جەھلنى مۇداپىئە قىلىپ ھەمزىگە قارشى ھۇجۇمغا ئۆتۈش ئۈچۈن بەنى مەخزۇم جامائەتتىن بولغان ئادەملەر، جامائەتنىڭ ئىچىدە ئۇلار يۈگۈرۈپ قوپاپ، ھەمزىگە ھۇجۇم قىلىشقا باشلايدۇ. ئانا ھەمزىنى مۇداپىئە قىلىمىز دەپ، بەنى ھاشىم جامائەتتە، مانا بۇ ھەمزىنىڭكى قەبىلىسى بولغان بەنى ھاشىم جامائەتتە بۇنى ھەمزىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن بۇ ئورنىدىن يۈگۈرۈپ ئىككى تەرەپ بىر-بىرى بىلەن ئۇرۇش باشلىنىش تەييارلىدى. بۇ ئەھۋالنى مۆلچەرلىگەن ئەبۇ جەھىل ئۆزىنىڭ قىلىش، توختاڭلار، مەن باياتتىن ھەمزىنىڭكى قېرىندىشىنىڭ ئوغلىغا قاتتىق ئەزىيەت قىلغان، ئۇنىڭ بېشىنى يېرىۋاتقانتىم، بۇنىڭ شۇنىڭغا ئاچچىقى كەپ قاپتۇ دەپ، بۇ ئىككى قەبىلىنىڭ ئادەملىرىنى ئۇرۇشتىن پەسەيتىدۇ. ئەمدى ئەگەر ئىككى قەبىلە ۋاقتى تېخى بەنى ھاشىم جەمەتىمۇ بۇلار ئىسلامغا كىرمىگەن، بەنى مەخزۇم جەمەتىمۇ شۇ ئىككىيلەن ئۆزئارا بىر سورۇندا پاراڭلىشىپ ئولتۇرۇۋاتقان ئادەملەر، ئەگەر ئىككى قەبىلىنىڭ ئوتتۇرىسىدا ما ھادىسە تۈپەيلىدىن ئۇرۇش چىقىپ قاپ قالسا، بەنى ھاشىم جەمەتىدىكى كىشىلەرنىڭ نۇرغۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دىنىنى ئاش ھادىسىگە قىيناپ بولسىمۇ قوبۇل قىلىش ئېھتىماللىقى بولغاچقا، ئانى مۆلچەرلىگەن ئەبۇ جەھىل دەرھال، گەرچە ھەمزىدىن ئېغىر تاياق يېگەن بولسىمۇ، شۇنىڭغا سەبرى قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ قەبىلىسىنى باسىدۇ. ھەمزىگە چېقىلماسلىققا ئۈندەيدۇ. بۇنىڭ بىلەن بەنى ھاشىممۇ ھەرىكەتتىن توختاپ، ئىككى ئوتتۇرىدا ئۇرۇش ماجىرا چىقماي توختىشىپ قاپ قالىدۇ. ئان ھەمزە شۇ ئۆزىنىڭ غۇرۇرىغا ئەپ كېتىپ، ئىسلامنى جاكارلىغان بولغاچقا، بۇ گېپىدىن يانماي، ئۆزى ئىسلامنى قوبۇل قىلىدىغان ئىرادىگە كېلىپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ، ھەمزە ئۆزىنىڭ ئىسلامىنى جاكارلاپ، مۇشۇ شەكىلدە ھەمزە ئىسلامنى قوبۇل قىلدى. مانا بۇ نۇبۇۋۋەتنىڭ ئالتىنچى يىلى، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەرلەپ ئالتىنچى يىلى زۇلھەججە ئېيىدا بولاۋاتقان، زۇلھەججىنىڭ ئاخىرلىرىدا بولغان ھادىسە بۇ. مانا بۇ شەكىلدە گەرچە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەبۇ جەھىل تەرەپتىن ھاقارەتكە، قاتتىق ئەزىيەتكە ئۇچرىشىدىن ئىبارەت بۇ ھادىسە، مانا بۇ يۇقىرىدا تىلغا ئېلىنغان تەرىقىدە ھەمزە ئىبنى ئابدۇلمۇتتەلىپنىڭكى ئىسلامنى قوبۇل قىلىشىغا سەۋەب بولىدۇ. مانا ھەمزە ئىسلامنى قوبۇل قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سېپىگە قوشۇلۇش بىلەن بىرگە، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بىر ھەسسە كۈچى ئېشىلىدۇ. ئەمدى بۇ جەمئىيەتتە تونۇلغان ئەڭ قابىلىيەتلىك كىشىلەرنىڭ بىرسى. بۇ سەپكە قوشۇلغاندىن كېيىن، ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە ئوچۇق ئاشكارا دەۋەت باشلانغاندىن كېيىن، ھەر تۈرلۈك ئەزىيەتلەرگە يولۇقۇشقا باشلىغان. ئەمما ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپنىڭ ئىسلامغا كىرىشى بىلەن مۇسۇلمانلارنىڭ سېپىدە بىر كۈچىيىش بارلىققا كېلىدۇ. بۇ ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ ئىسلامغا كىرىپ، ئۈچ كۈندىن كېيىن ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ ئىسلامغا كىرىدۇ. مانا بۇ ئىككى تۈرلۈك شەخسنىڭ ئىسلامغا كىرىشى بىلەن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە باشقا بىر جانلىنىش، باشقا بىر كۈچىيىش، مۇستەھكەملىنىش بارلىققا كېلىدۇ. ئەمدى بۇ ئۆمەر ئىبن خەتتابنىڭكى ئىسلامغا كىرىش سەۋەبلىرى، جەريانى ھەققىدە سىرەت ئالىملىرى ناھايىتى كەڭ توختىلىدۇ. ھەزرىتى ئۆمەرنىڭ ئىسلامغا كىرگەن تارىخى ھەزرىتى ھەمزىدىن ئۈچ كۈن كېيىن، ھەزرىتى ھەمزە ئىسلامنى قوبۇل قىلىپ ئۈچىنچى كۈنىسى ئۆمەر ئىبن خەتتاب ئىسلامغا كىرگەنلىك. ئەمدى ھەزرىتى ئۆمەرنىڭكى ئىسلامغا كىرىش جەريانى ھەققىدە سىرەت ئالىملىرى توختىلىپ بۇنى بايان قىلغان جەريانلاردا ھەزرىتى ئۆمەر بىر كۈن سىرتقا چىقىپ، سىرتنى ئايلىنىپ كېلىپ، كەبىنىڭ ئەتراپىغا كەپ قالغانلىق. كەبىنىڭ ئەتراپى، كەبىنىڭ پەردىسىنىڭ ئۇ تەرەپتە، كەبىنىڭ ئەتراپىدىكى ئەھۋالنى كۆزىتىدىك. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەبىنىڭ يېنىدا قۇرئان تىلاۋەت قىلىۋاتقان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تىلاۋەت قىلغان قۇرئانى، تاھا سۈرىسىنىڭ بىر نەچچە ئايەتنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇۋاتقانلىقىنى ئاڭلايدۇ. ئاڭلاپ تۇرۇپ شۇ ۋاقىتتا ھەزرىتى ئۆمەرنىڭ قەلبىگە قۇرئان تەسىر قىلىپ قالغانلىق. تۇرۇپ، ئۇنىڭ ئالدىدا ھەزرىتى ئۆمەر پۈتۈن جان جەھلى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دىنغا قارشى مەيداندا تۇرۇلۇق. بۇ قارشى مەيداندا تۇرۇشتا بىز قۇرەيش خەلقى ئەجدادىمىزدىن كەلگەن بىر دىنغا ئېتىقاد قىلىپ، بىرلىكتە ياشاپ كەلدۇق. ئەڭ كۈچلۈك بىر قەبىلە. ئەگەر ماۋۇ يېڭى دىننى ئوتتۇرىغا قويۇپ قاپ قالسا، بىزنىڭ خەلقىمىز بىر قىسمىسى ما دىننى قوبۇل قىلىپ، بىرسى ئەجدادتىن قالغان كونا دىندا قېلىپ قالىمىز دەپ بۆلۈنۈش كېلىپ چىقىدۇ. بىزنىڭ قەبىلىدە بۆلۈنۈش كېلىپ چىققاندىن كېيىن باشقا قەبىلىلەرنىڭ ئالدىدا ئېزىلىش، خارلىنىش ھادىسىسى كېلىپ چىقىدۇ. شۇڭا شۇ قەبىلىنىڭ بىرلىك، باراۋەرلىك، ئىناق، ئىتتىپاقلىق ساقلاپ قېلىشىمىز لازىم. دېگەن ما نىيەتتە، مانداق ئېيتقان ئۆزىنىڭ خەلقىنىڭ مەنپەئەتى، ئۆز قەبىلىسىنىڭ مەنپەئەتىنى نەزەردە تۇتقان ھالەتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان دەۋەتكە بۇ مەقسەتتە قارشى چىققانلىق. ئۆزىنىڭ شەخسىي چىدىماسلىق يا باشقا تەئەسسۇپىي شەخسىي غەرىزىنىڭ تۈپەيلىدىن ئەمەس، ئۆز خەلقى، ئۆز قەبىلىسىنىڭ مەنپەئەتىنى قوغداپ قالىدىغان نىيەتتە. مانداق بىر خىل مەردلىك بىلەن قارشى چىققانلىق. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئوقۇۋاتقان ئايەتنى ئاڭلىغاندىن كېيىن ئۇ بىراز دىلى يۇمشاپ قالدى كۆڭلىدە. ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئېلىپ كەلگەن بۇ دىنى ئاللانىڭ ھۇزۇرىدىن ئورۇنلاشتۇرغان ئىلاھىي تەلىم ھەق دىن بولۇپ قاپ قالسا، مەن بۇ ئەجدادىمىزنىڭ داۋاملاشتۇرۇپ كەلگەن يولىدا شۇ دىندا تۇرۇش ئارقىلىق بىز بىرلىكنى ساقلاپ قالىمىز دېسەم، مەن خاتالىشامدىمۇ قانداق بولىمەن دېگەندەك بىر ئىككىلىنىش، تەرەددۇتلار كاللىسىدا شەكىللىنىشكە باشلايدۇ. مانا ھەزرىتى ئۆمەرنىڭ ئىسلامغا كىرىشى بۇ ھالەتتە باشلىنىقلىق. قۇرئاننىڭ ئايىتىنى تىڭشاش ئارقىلىق، ئايەتنىڭ تەسىرى بىلەن كۆڭلىدىن ئۆزىنىڭ مەيدانىدا مۇستەقىل تۇرۇۋەرسە، ھەققە قارشى تۇرغان بولۇپ قېلىش ئېھتىمالىنىڭ بارلىقىنى ھېس قىلىش بىلەن، ھەزرىتى ئۆمەرنىڭكى ئىسلام ھەققىدە ئىزدىنىشى بۇ شەكىلدە باشلىنىدۇ. ئانا بۇ شەكىلدە باشلىنىپ كېتىۋېتىپ، ھەزرىتى ئۆمەر يەنە تېخى ئۆزىنىڭكى قەبىلىسىنىڭ، ئۆز خەلقىنىڭ مەنپەئەتىنى قوغدايدىغان ئىرادىدىن تامامەن ۋاز كەچمىگەن، ھالا شۇ ئىرادە ياشاۋاتقان بولغاندىكىن، شۇنداق كېتىۋاتقان پەيتتە ئىسلامنىڭكى كۈندىن-كۈنگە كۈچىيىشى، ئىسلامغا ئەگەشكەننىڭ سانىنىڭ زىيادە بولۇپ مېڭىشى، ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپقا ئوخشاش مۇنداق مەشھۇر جەمئىيەتنىڭ ئەڭ مۆتىبەر نوچىلىرىنىڭكى ئىسلامغا كىرىپ كېتىشى، بۇ ھەزرىتى ئۆمەرنى بىراز ئەندىشىگە سالىدۇ. مۇشۇ كېتىۋەرسە، ئەمدى ئوتتۇرىدا بىز كۈتكەن ئەندىشىلىك ئەھۋال يۈز بېرىدىغان بولدى دېگەندەك مانداق خىيال كاللىسىنى چىرمىلىدۇ. بۇ نىيەتتە بۇ، مۇشۇ پەيتنىڭ ئۆزىدىلا، مۇشۇ ئوتتۇرىدا يۈز بېرىۋاتقان ئىختىلاپ باشقىسىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالامنى تامامەن يوق قىلىۋېتىپلا، بۇ يېڭى دىننىڭ قايتا كەڭ تارقىلىشىغا ئىمكان بەرمەي، مۇشۇ قەبىلىنىڭ خەلقىنىڭ، قۇرەيشنىڭ بىرلىكىنى ساقلاپ قېلىشىمىز لازىمكەن دەپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆلتۈرۈۋېتىش نىيىتىدە يولغا چىقىدۇ. يولغا چىقىپ كېتىۋېتىپ، يولدا بىرەيلەنگە ئۇچراپ قالىدۇ. ئانا ئۇچراپ قېلىپ، ئۇ ئانا ھەزرىتى ئۆمەرنىڭ نەگە كېتىۋاتقانلىقىنى سورايدۇ-دە. سەن نەگە كېتىۋاتىسەن؟ دەپ، نەگە كېتىۋاتقانلىقىنى سورىغاندىن كېيىن، ئۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېتىۋاتقانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا بېرىپ، ئەمدى بۇ نۇئەيم ئىبن ئابدۇللا دېگەن بىر كىشى ئۇچراپ قالىدۇ ھەزرىتى ئۆمەرگە. ئۇ نەگە كېتىۋاتقانلىقىنى سورىغاندىن كېيىن، ھەزرىتى ئۆمەر نۇئەيم ئىبن ئابدۇللانىڭ گېپىگە جاۋاب بېرىپ، مۇشۇ يېڭىدىن مەن پەيغەمبەر دەپ چىققان كىشىنى تامامەن يوقىتىۋېتىپ، مۇشۇ قۇرەيش قەبىلىسىنىڭ ئوتتۇرىدا يۈز بېرىش ئالدىدا تۇرغان پارچىلىنىش، بۆلۈنۈشنىڭ ئالدىنى ئېلىپ قالماقچىمەن، شۇ يەرگە كېتىۋاتىمەن، دەپ جاۋاب بەرگەندىن كېيىن، نۇئەيم ئىبن ئابدۇللا، سەن بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋېتىمەن دېيىشتىن بۇرۇن ئۆزەڭگە بىر ئىگە چىق ئەۋۋەل. ئۆزەڭگە. ئەگەر سەن بۇ ئادەمنى ئۆلتۈرۈۋېتىمەن دەپ قالساڭ، ئاندىن ۋاقىتتا بەنى ھاشىمنىڭ ئالدىدا سەن نېمە ئىش قىلىسەن ۋاقىتتا؟ ھاشىم جەمەتنى سېنى بوش قويۇۋېتەرمۇ؟ دېگەندىكىن، نېمە بولسام مەيلى دەيلىك. ئۇنداق بولسا سەن ئەڭ ئەۋۋەل بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن ھەپىلىشىمەن دېمەي، ئۆزۈڭنىڭ سىڭلىڭ، كىچىك ئوغلۇڭ مالىغا گېپىڭنى ئۆتكۈزمەمسەن ئەۋۋەل دەيلىك. ئۇلار نېمە بوپتۇ دېگەندىن كېيىن، سېنىڭ كىچىك ئوغلۇڭ ۋە سىڭلىڭ پاتىمە بىنتىل خەتتاب، بۇلارمۇ ئاشۇنىڭ دىنىنى قوبۇل قىپتۇ ئەمەسمۇ؟ ئۇ ئەجدادىدىن قالغان بۇ دىندىن قايتىپ، شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن شۇ دىننى قوبۇل قىپتۇغۇ سېنىڭ كىچىك ئوغلۇڭ بىلەن سېنىڭ سىڭلىڭ. سەن ئەۋۋەل بۇلارغا بىر گەپ قىلىپ، بۇلار ساڭا بولمامدۇ؟ دەپ بۇ مەسلىھەتنى بېرىدۇ. ئانا ھەزرىتى ئۆمەر ئۆزى قېنى قىزىق، مىجەزى ئىتتىك، ئۆزى كەسكىن تەبىئەتلىك كىشى بولغاچقا، بۇنى ئاڭلاپ ناھايىتى قاتتىق پەرىشان بولۇپ، يولنى، بۇرۇلۇشنى ئۆزگەرتىپ، تۈز ئۆزىنىڭكى سىڭلىسىنىڭ ئۆيىگە كىرىدۇ. سىڭلىسىنىڭ ئۆيىگە يېقىنلاشقاندىن كېيىن، ئۆيدىن بىر ئاۋاز ئاڭلايدۇ-دە. ئۆيدە خەبباب ئىبن ئەرەت دېگەن كىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تەلىم ئالغان ساھابىلەر ئۆزى پەيغەمبەر ئۆگەنگەن قۇرئاننى ئۆيمۇ ئۆي بېرىپ، باشقىلارغا بىر-بىرلەپ ئۆگىتەتتى. مۇشۇ شەكىلدە دەۋەت داۋاملىشىپ كېلىۋاتاتتى. ئانا بۇ ئۆيگە بارغاندىكى بىر ئاۋاز چىققان، تىڭشاپ، توختاپ ئاۋازنى تىڭشايدۇ. ئاۋازنى تىڭشاپ، بۇ قۇرئاننىڭ ئاۋازى ئىكەنلىكىنى ھېس قىلدى بۇ. ھېس قىلىپ ئىشىكنى قاتتىق ئۇرغاندىن كېيىن، ئىشىكنى قاتتىق قېقىش بىلەن بىرگە خەبباب ئۆينىڭ ئىچىدە يوشۇرۇنۇۋېرىدۇ. ھەزرىتى ئۆمەرنىڭ سىڭلىسىنىڭ ئېرى چىقىپ ئىشىكنى ئاچىدۇ. ئىشىكنى ئېچىپ ئۆيگە باشلىغاندىن كېيىن، باياتتىن مەن بىر ئاۋازنى ئاڭلىدىم، نېمە ئۇ؟ دېگەن، بىز ئۆزئارا پاراڭلىشىپ تۇرغان باشقا ئاۋاز يوق، دەپ تۇرىدۇ. ئۇنى ئىقرار قىلمايدۇ. ئۆمەر سىڭلىسىنىڭ ئېرىنى قاتتىق قىستايدۇ. باياتتىن بىر نەرسە ئوقۇۋاتاتتىڭ، ئوقۇغان نەرسە نېمە، ماڭا بەر بۇنى، دەپ قاتتىق قىستايدۇ. كىچىك ئوغلى بۇنى قوبۇل قىلغىلى ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭ چۇس تەبىئىتى ئۈچۈن ئاساسەن ئۆزىنى كونترول قىلالماي، سىڭلىسىنىڭ ئېرىنى تىككە بېسىپ قاتتىق ئۇرۇپ كېتىدۇ ئەمدى. ئۇرۇپ كەتكەندىن كېيىن بۇنىڭغا چىدىمىغان سىڭلىسى ئېرىنى مۇداپىئە قىلىپ، ئېرىنى قۇتقۇزىمەن دەپ ھەزرىتى ئۆمەرنىڭ گەجگىسىدىن تارتىپ ئۇنى ئاجىز چىقىپ ئۇرۇنىدۇ. ئەنە بۇنىڭغا ئاچچىقى كەلگەن ئۆمەر سىڭلىسىنىڭ ئەينەككە بىرنى قويۇپ، سىڭلىسىنىڭكى يۈزى قاناپ كېتىدۇ ئەمدى. ئاندىن شۇ قان ئېقىۋاتقان ھالەتتە تۇرۇپ، ئاندىن سىڭلىسى، ھەزرىتى ئۆمەرنىڭ سىڭلىسى بولغاندىن كېيىن ئۇ بىر جاسارەتلىك خاتىن بولۇپ، جاسارەت خانىم پاتىمە بىنتىل خەتتاب، سەن نېمە دەيتتىڭ؟ بىز ئۇنىڭغا شۇ بولۇپ، ھەزرىتى ئۆمەر، ئىككىڭلار مۇسۇلمان بولاپسىلەر، دەپ سىقىشتۇرۇلدى. ئۇ ئېتىراپ قىلماي جىم تۇرۇۋالغان. ئانا شۇ تاياقنى يېگەندىن كېيىن تاياقنىڭ ئەلەمگە چىدىماي، نېمە بولسا بولسۇن، بېشىمىزغا كەلگەننى كۆرىمىز، دېگەن نىيەتتە ھەزرىتى ئۆمەرنىڭ سىڭلىسى پاتىمە بىنتىل خەتتاب، ھە، بىز مۇسۇلمان بولدۇق، نېمە دەيتتىڭ، بىز قۇرئان ئوقۇغانتۇق. بىز باياتتىن قۇرئان ئوقۇۋاتقان، بىزنىڭ ئوقۇغىنىمىز قۇرئان، بىز مۇسۇلمان بولدۇق، نېمە دەيتتىڭ؟ دەپ بۇ شەكىلدە يىغلاپ تۇرۇپ، قاتتىق ئېتىراز بىلدۈردى. ئەمدى سىڭلىسىنىڭ بۇنىڭدىن قاتتىق تاياق يەپ تۇرۇپ، ئاش ئىرادىسىدا قەتئىي تۇرغانلىقى، سىڭلىسىنىڭ ئېرىنىڭ بۇ قەدەر ئۆمەر بىلەن مۇشتلىشىپ تۇرۇپ بولسىمۇ، ئېتىراپ قىلىنماي ئۆزىنىڭ مەيدانىدا قەتئىي قاتتىق تۇرۇشى ھەزرىتى ئۆمەرنى ئويغا سالىدۇ ئەمدى. ئويغا سېلىپ ئۆمەر تۇرۇپ كېتىپ، سىڭلىسىنىڭ يۈزىدىن قان ئېقىۋاتقان ئاشۇنداق تۇرۇپ، ئۆزىنىڭ قەتئىي ئىرادىدە، يېڭى قوبۇل قىلىنغان دىندا مۇستەھكەم تۇرۇۋاتقانلىقىنى كۆرۈپ، بۇنىڭدىن تەسىرلىنىپ، ئاشۇ سىز ئوقۇۋاتقان قۇرئاننى ماڭا بەرسەڭ، مەن ئوقۇپ باقسام، دەپ تەلەپ قىلىدۇ. ئوقۇپ باقسام، دەپ تەلەپ قىلغاندىن كېيىن سىڭلىسى، سەن مۇشرىك، مۇشرىك دېگەن نىجىس، نىجىسنىڭ ئاللانىڭ كالامىنى بۇنداق تۇتۇش دۇرۇس ئەمەس. سەن ئۇنداق بولسا غۇسۇل قىلىپ يۇيۇنۇپ چىققىن، ئان بېرەيلى، دەپ ئۆمەرگە بۇ شەكىلدە جاۋاب بەردى. ئۆمەر سىڭلىسىنىڭ تەلىپىنى ئورۇندىغاندىن كېيىن، ئان سىڭلىسى شۇ ئائىلىدىكى خەببابتىن ئۆگىنىۋاتقان شۇ قۇرئاننىڭ نۇسخىسىنى بۇنىڭغا بېرىدۇ. بۇ بۇنى ئوقۇپ كىرىپ، ئۆمەر مانا ما مەيداندا ئۆزى سىڭلىسى ۋە كىچىك ئوغلىنىڭكى ئوقۇۋاتقان قۇرئاننى ئوقۇش ئارقىلىق سىڭلىسىنىڭ جاسارىتى، ئىرادىسى، سىڭلىسىنىڭ ئېرىنىڭ بۇ ئىسلام يولىدىكى پىداكارلىقى، بۇ ئەھۋالنى كۆرۈپ، ھەزرىتى ئۆمەر تەسىرلىنىدۇ. تەسىرلىنىپ، ئۆزىنىڭكى ئىسلامنى قوبۇل قىلىش ئېھتىمالىنىڭ بارلىقىنى شۇ سورۇندا ئەكس ئەتتۈردى. ئەكس ئەتتۈرگەندىن كېيىن، ئۇنىڭغىچە خەبباب ئىبنىل ئەرەت، ھەزرىتى ئۆمەرنىڭ تەبىئىتىنىڭ بىراز ئۆزگەرگەنلىكى، ئىسلامنى قوبۇل قىلىش ئېھتىمالىنىڭ بارلىقىنى ھېس قىلىپ، يوشۇرۇنۇۋالغان يېرىدىن چىقىپ، ئۇ ھەزرىتى ئۆمەرگە نەسىھەت قىلدى. ھەزرىتى ئۆمەر، سەن بىر ئەقىللىق ئادەم، مۇشۇ ۋاقىتقا قەدەر مۇقەددەس دىننى قوبۇل قىلىشتىن كېچىكتىڭ، بۇنىڭدىن كېيىن كېچىكسەڭ، سەن پۇشايمان قىلىپ قالىسەن، ساڭا ياخشى پۇرسەت، مۇشۇ دىننى قوبۇل قىلىپ مۇسۇلمان بولۇپ قالساڭ، دېگەن مەزمۇندا خەبباب ئىبنىل ئەرەت، ھەزرىتى ئۆمەرنىڭ سىڭلىسى ۋە ئۆمەرنىڭ كىچىك ئوغلى بولغان ئۆمەرنى ئىسلامغا دەۋەت قىلىدۇ. ئۆمەر سورۇندا ئۇلارنىڭ دەۋىتىنى قوبۇل، ئىسلامنى تولۇق جاكارلىمىغان بولسىمۇ، ئىسلامنى قوبۇل قىلىدىغان بىر ئىدىيە كەپ قالىدۇ. تەسىرلىنىپ شۇنىڭ بىلەن ھەرقايسىڭ مۇھەممەد رەسۇلنى نەدە ئۇچرىتىمەن دېگەندىن كېيىن، ئۇنى گەرچە ئىسلام ئاشكارا دەۋەت قىلىنىۋاتقان بولسىمۇ، ئۇنى توپلىشىپ ئىسلامنى ئۆگىنىۋاتقان، ئۆگىتىلىۋاتقان ئورۇنلار تېخى مەخپىي ئېلىپ بېرىلغىلىقتى. ئانا بۇلار خەبباب ئىبن ئەرەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قايسى ئۆيدە ئىكەنلىكى، بۇ ئادرېسنى دەپ بىر پالانىنىڭ ئۆيىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىلارغا ئاللا تەرەپتىن يېڭىدىن كەلگەن ۋەھىينى ئۆگىتىۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەردە بار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئادرېسىنى دەپ بېرىدۇ. ئۆمەرنىڭ ئىسلامنى قوبۇل قىلىشقا ھازىرلانغانلىقىنى ھېس قىلغاندىن كېيىن، ئۆمەر ئۇ يەردىن دەرھال چىقىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقىلارغا ئاللا تەرەپتىن يېتىپ كەلگەن ۋەھىينى ئۆگىتىۋاتقان بۇ ئۆينىڭ ئالدىغا كېلىپ، ئۆينىڭ ئىشىكىنى قاقىدۇ. ھەم ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭ ئاشۇ كەسكىن، جىددىي تەبىئىي تۈرى ئىشىكنى قاتتىق قاققاندىن كېيىن، ئىشىكنىڭ ئىچىدىكىلەر كېلىپ قاراپ، ھەزرىتى ئۆمەرنىڭ ئىشىكنى قېقىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. ئەمدى ھەزرىتى ئۆمەرنىڭ ئەجەبلىنەرلىك يېرى، تامامەن قىلىچ بىلەن قوراللانغان، قىلىچنى غىلىپىدىن سۇغارغان مۇشۇ قىياپەتتە ئىشىكنىڭ ئالدىدا ئىشىكنى قېقىقلىق. ئانى كۆرگەنلەر، ھەزرىتى ئۆمەر كەپتۇ، يېنىدا قىلىچ بار، قىلىچ بىلەن قوراللانغاندا كەپتۇ، ئىشىكنى شۇ قېقىۋاتىدۇ دېگەندىكىن، بۇ سورۇندا يېڭى ئاللا تەرەپتىن كەلگەن ۋەھىينى ئۆگىنىۋاتقان يېڭى مۇسۇلمانلار قاتارىدا ھەمزە ئىبن ئەبى تالىپ بار. ئابدۇلمۇتتەلىپ. ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ بار سورۇندا. ئان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئىشىكنى ئېچىشقا ئىزىن بېرىدۇ. ساھابىنىڭ ئوتتۇرىسىدا شۇ ئۆيدىكى ئىككىلىنىش بولىدۇ. ئەنە بۇ مۇشرىك، ئىسلامغا قاتتىق ئۆچمەنلىك قىلىۋاتقان بىر ئادەم، جەمئىيەت تونۇلغان لۈكچەك تەبىئەتتىكى بىر ئادەم. بۇ كىرىپ قاپ قالسا ھادىسە بولۇپ قالارمۇ، قانداق بولار دېگەندەك مەزمۇندا ئىككىلىنىپ قالغاندىن كېيىن، شۇ پۇرسەتتە ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ، خاتىرجەم ئىشىكنى ئېچىۋېرىڭلار. ئەگەر بىر ياخشىلىقنى مەقسەت قىلىپ كەلگەن بولسا، ئۆزى ئۈچۈنمۇ ياخشى، بىز ئۈچۈنمۇ ياخشى. ئەگەر يامان نىيەتتە كەلگەن بولسا، يېنىدىكى ئۆزىنىڭ ئېلىپ كەلگەن قىلىچى بىلەن ئۆزىنى بىر تەرەپ قىلىۋېتىمىز، ئۆزىنى ئۆلتۈرۈپ، ئاخىرەتكە جەھەننەمگە يولغۇزۇۋېتىمىز بۇنى. نېمىدىن قورقۇتتۇڭلار، ئىشىكنى ئېچىڭلار دەپ، ھەمزە دەرۋازىنى ئېچىشقا تەشەببۇس قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال ئۇنىڭ ئالدىغا كېلىپ، سەن نېمە بولاپ بۇ ۋاقىتقا قەدەر كېچىكىسەن، ئۆمەر؟ سەن ئىسلامنى قوبۇل قىلىشىڭ لازىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام جىددىي بىر شەكىلدە ھەزرىتى ئۆمەرنى ئىسلامغا دەۋەت قىلىدۇ. ئەنە بۇنىڭ ئالدىدا تارىخىي رىۋايەتلەردە بايان قىلىنىشىچە، مەسىلەن، ئىمام تىرمىزى، باشقا مۇھەددىسلەر ھەدىس كىتابلىرىدا بايان قىلىدۇ. شۇ ھەدىسلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ناھايىتى ئىلتىجا قىلىپ دۇئا قىلغانلىق. ئەي رەببىم، بۇ دىننى مۇشۇ ئىككى شەخسنىڭ ئىچىدىن قايسى ساڭا ئەڭ مەھبۇب، ساڭا ياخشى كۆرۈلۈۋاتقان بولسا، شۇنىڭ بىرىنى ھىدايەت قىلىش ئارقىلىق شۇنىڭ قولى بىلەن ما دىننى كۈچەيتسەڭ دەپ ئاللاغا دۇئا قىلغانلىق. ئۇ ئىككىسىنىڭ بىرى ئەبۇ جەھىل، ئىككىنچىسى ھەزرىتى ئۆمەر. ئۆمەر ئىبن خەتتاب، ئەبۇ جەھىل، بۇ ئىككى ئادەمنىڭ ئىچىدىن بۇ ئىككىسى شۇ ۋاقىتتا قۇرەيشنىڭ ئىچىدە مەككىدە ئەڭ نوپۇزلۇق شەخسلەر. جەمئىيەت ئالاھىدە ئورنى مۇھىم شەخسلەر. بۇ ئىككىسىنىڭ ئىچىدىن قايسىنى سەن ياخشى كۆرسەڭ، ئاشۇنى ئىمانغا ھىدايەت قىلىش ئارقىلىق مۇشۇ دىننى گۈللەندۈرسەڭ، دىنغا خىزمەت قىلىشقا مۇۋەپپەق قىلساڭ يا رەب دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ شەكىلدە تەكرار ئاللاغا دۇئا قىلغانلىق. ئەمدى ئىككىسىنىڭ ئىچىدىن ئاللا ياخشى كۆرۈۋاتقان ئادەم ھەزرىتى ئۆمەر ئىكەندە. ھەزرىتى ئۆمەر سىڭلىسىنىڭ ئۆيىدە ھادىسىگە دۇچ كەلگەندىن كېيىن شۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىغا ئەڭ ئەۋۋەل بۇ كېلىگلىك. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىمانغا دەۋەت قىلدى. ئىمانغا دەۋەت قىلىش جەريانىدا باشقىلار ھەزرىتى ئۆمەرگە، شۇ ئاللا ياخشى كۆرۈۋاتقان ئادەم سەنكەنسەن، ئەبۇ جەھىلگە نېسىپ بولماي بۇ ئىش، ساڭا نېسىپ بولدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا دۇئا قىلغانلىقى باشقا ئىشلارنى ھەزرىتى ئۆمەرگە چۈشەندۈرىدۇ. ھەزرىتى ئۆمەر شۇ سورۇندا ئىسلامنى قوبۇل قىلىدۇ. مانا بۇ ئۈچ كۈن ئىچىدە ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ بىلەن ئۆمەر ئىبن خەتتاب ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىشى مۇسۇلمانلارنىڭ سېپىنىڭ كۈچىيىشىغا ئالاھىدە چوڭ ھەسسە قوشىدۇ. ھەزرىتى ئۆمەر ئىسلامغا كىرگەندىن كېيىن، ھەزرىتى ئۆمەرنىڭ ئۆزىنىڭ رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە بايان قىلىنىشىچە، مەن ئىسلامنى قوبۇل قىلىپ بولغاندىن كېيىن تۇرۇپ ئويلىدىم دەيدۇ. ئويلىدىم، مۇشۇ ئىسلامغا ئەڭ ئۆچ ئادەم كىم دەپ. ئەنە شۇنىڭ قەستەنگە ئۇنىڭ روھىغا زەربە بېرىش ئۈچۈن، ئەشۇ ئىسلامغا كىم ئەڭ ئۆچ بولسا، شۇنىڭ قېشىغا بېرىپ ئۆزىنىڭ ئىسلامغا كىرگەنلىكىنى جاكارلاش ئارقىلىق ئۇنىڭ روھىغا زەربە بېرىش قارارىغا كېلىپ، ھەزرىتى ئۆمەر ئۇنىڭ ئالدىدا قانداق بىر ئادەم مۇسۇلمان بولسا، ئۇنىڭ مۇسۇلمان ئۇقۇپ قاپ قالسا، قۇرەيشنىڭ، مەككىنىڭ مۇشرىكلىرى ھەممىسى توپلىشىپ، پاكاتىمۇ شۇنى ئۇرىدىغان دۇمبالايدىغان مۇنداق بىر ئەھۋال باركەن-دە. ئەنە بۇ ئىشنى ھەمزە بىلەن ئۆمەر كەلگەندە قىلالماي قاپ قالغانلىق. ھەمزە كەلگەندە ئۇمۇ جەمئىيەتتە تونۇلغان بىر ئادەم بولغاچقا، ئۇنىڭغا تېگەلمەگلىك. ھەزرىتى ئۆمەر مۇسۇلمان بولغاندىن كېيىن ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭ رىۋايەت قىلغان ئاشۇ رىۋايەتكە ئاساسەن، بۇ ئىسلامغا ئەڭ ئۆچ، يېڭىدا بىر ئادەم ئىسلامنى قوبۇل قىلىپ قالسا، بۇنىڭ قاتتىق ئاچچىقى كېلىدىغان ئادەم ئەبۇ جەھىلكەن-دە. مەن بۇنى ئەسلەپ ئەبۇ جەھىلنىڭ قېشىغا باردىم دەيدۇ. ئەبۇ جەھىلنىڭ قېشىغا بېرىپ، ئەنە ئىشىكنى قېقىقلىق، ئىشىكنى قېقىپ، ھە، ياخشى كەلدىڭمۇ، ئۆيگە كىرگىن دەپ، ئەبۇ جەھىل تېخى ھەزرىتى ئۆمەرنىڭ ئىسلامغا كىرگىنىدىن خەۋىرى بولمىغاندىكىن، قىزغىن قارشى ئېلىقلىق ئۆيگە باشلاقلىق. ئەنە ئۇنىڭ گېپىگە جاۋاب بەرمەيتتىم ھەزرىتى ئۆمەر. مەن كېلىشتە ساڭا مېھمان بولغىلى كەلمىدىم، مەن مۇسۇلمان بولدۇم. مەن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دىنىنى قوبۇل قىلىپ مۇسۇلمان بولدۇم. مېنىڭ مۇسۇلمان بولغانلىقىمنى ساڭا خەۋەر قىلىپ قويۇش ئۈچۈن كەلدىم دەيدۇ. ئۆمەرنىڭ مەقسىتى، ئەگەر بۇ بىر نەرسە دەپ قاپ قالسا، باشقا يېڭىدىن مۇسۇلمان بولغانلار ئۆزىنىڭ مۇسۇلمان بولغىنىنى يوشۇرۇپ تۇرسىمۇ، ئالى ئۇقۇپ قالسا، جىق ئەزىيەت قىلىدىغان بولغاندىن كېيىن، بىر نەرسە دەپ قالسام، بۇنىڭ بىلەن ھېسابلىشىمەن دېمەكچى. ئەمدى ئۆمەرنىڭ قابىلىيىتىنى بىلگەندىن كېيىن، ئەبۇ جەھىل بىر نەرسە دېيەلمەي، شۇ ئەبۇ جەھىل ئۆمەرنى تىللىغان، قاقشىغانچە ئىككىنى ئېتىپلا ئۆزىگە قايتىپ كېتىگلىك. شۇ شەكىلدە ھەزرىتى ئۆمەر بىر نەچچىلىغان ئادەمنىڭ ئۆيىگە بېرىپ، مۇنداق خەۋەر قىلدىم، ھېچقانداق ماڭا تېگەلمىدى دەيدۇ. تېگەلمىگەندىن كېيىن ئەڭ ئاخىرىدا شۇ مەككىنىڭ ئىچىدە قانداق بىر گەپنى ئاڭلىسا، ئىچىدە گەپ ياتمايدىغان، دەرھال سىز ئېلان قىلىدىغان ئادەم باركەن، شۇنىڭ قېشىغا بېرىپ، مەن مۇسۇلمان بولدۇم دەپ بۇنى جاكارلىدۇق. جاكارلىغاندىن ئۇ دەرھال خەۋەرنى ئاڭلىغان چىقىپلا كوچىمۇ كوچا ئېلان قىلىندۇق. ئەي خەلق، ھەممىڭلارنىڭ خەۋىرىنى ئېلىپ قالسۇن، ئۆمەر ئىبن خەتتاب دىندىن قايتىۋاپتۇ بۇ. ئۆمەر ئىبن خەتتاب دىندىن قايتىۋاپتۇ دەپ بۇنى ئېلان قىلىپ مېڭىلىق. ئۆمەر دەم بەسقەدەم بۇنىڭ ئارقىسىدىن مېڭىپ، بۇ يالغانچى يالغان ئېيتتى، مەن دىنىدىن قايتىۋالمىدىم، مەن مۇسۇلمان بولدۇم مەن. ئەمدى ئا بەتبەختنىڭ دېمەكچى بولغىنى، ئەجدادىدىن كەپ، بىزگە مىراس قاپ قالغان دىندىن چىقىپ كەتتى، دىندىن قايتتى دېمەكچى. ھەزرىتى ئۆمەر ئۇنىڭ كەينىدىن بىللە مېڭىپ، مېنىڭ دىندىن قايتىپ كەتكىنىم يوق، ئەمما ھەق دىننى قوبۇل قىلدىم مەن. خاتا دىننى تاشلاپ، يېڭىدىن ھەق دىننى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ ئېلىپ كەلگەن ھەق دىننى قوبۇل قىلدىم دەپ، بۇ شەكىلدە كەينى ئەگىشىپ، ئۇنىڭغا جاۋاب بېرىدۇ. مۇشۇ شەكىلدە ئازغىنە ۋاقىتنىڭ ئىچىدە قۇرەيشنىڭ ئىچىدىن بىر توپ ئادەمنى توپلىشىدۇ. بىر توپ ئادەمنى توپلىشىپ، بۇلار ئىلگىرىكى ئادىتى بويىچە ھەزرىتى ئۆمەر ئا مەيداندا قەتئىي چىڭ تۇرۇقلۇق، ئۇنىڭ قاتتىق ئاچچىقى كېلىگلىك، ئاچچىقى كەلگەنگە قارىماي ھەزرىتى ئۆمەر ئۇنىڭ سېپىدىن ئايرىلماي كۆزى تىكىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭ مۇسۇلمان بولغان تەكرار جاكارلاپ تۇرغاندىن كېيىن، توپلاشقان خەلق ھەممىسى غەزىپىگە پايلانماي ئۆمەرگە ھۇجۇم قىلغانلىق. ئانا ھەزرىتى ئۆمەر ھېلىقى ئېلانچىنىڭ ئېلان قىلىش توپلانغان بىر توپ ئادەم بىلەن بىر كۈن مۇشتلىشىقلىق. ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ مۇشۇ ھەقتە رىۋايەت قىلىنغان ھەدىسىدە بايان قىلىنىشىچە، ناھايىتى قاتتىق مۇشتلىشىپ، ھەزرىتى ئۆمەرمۇ كۈچى يەتكەنچە ئۇلىغا بوي بەرمەي ئۇلىنى ئۇرۇقلۇق. ئۇلار ئۇرۇلۇشۇپ ھەممىسى ھەزرىتى ئۆمەرنى ئۇرۇپ، بىر كۈن مۇشتلىشىش جەريانىدا ھەزرىتى ئۆمەرنى ھېچنېمە قىلىپ بولالمىغانلىق. ئەڭ ئاغزى ئەتىگەن باشلىغانچە شۇ ھاۋا قىزىپ كەتكەن قەدەر مۇشتلىشىپ، ئاندىن ھەر ئىككىسى ھېرىپ توختاپ، ئاندىن ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭ مۇشۇ ئىرادىسىدە مەيداندا قەتئىي كەپ قىلىقلىق، ئۇلىمۇ ھەزرىتى ئۆمەرنى ھېچنېمە قىلىپ بولالمايدىغانلىقىنى بىلىپ، ھەزرىتى ئۆمەر بىلەن جېدەللىشىش، ئۇرۇشتىن ۋاز كېچىگلىك. مانا بۇ شەكىلدە ھەزرىتى ئۆمەر ئۆزىنىڭ ئىسلامىنى جەمئىيەتكە بۇ شەكىلدە ئېلان قىلغانلىق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامنى ئۆگىتىۋاتقان، يېڭى ئاللا تەرىپىدىن كەلگەن ۋەھىينى ئۆيىدە مەخپىي ئۆگىتىۋاتقان ئىشنى قىلىۋاتقاندىن كېيىن ھەزرىتى ئۆمەر مۇسۇلمان بولۇپ، ئانچە ئۇزۇن ئۆتمەيلا، يا رەسۇلاللا، بىز ھەق دىندا ئەمەسمۇ؟ ئەلبەتتە ھەق دىندا. ما كونا دىن خاتاغۇ، ئەلبەتتە خاتا. بىز ھەق ئۈستىدە تۇرۇپ، نېمىشقا مەخپىي ئۆگىنىمىز بۇنى؟ ئوچۇق ئاشكارا جاكارلاش لازىم بۇنى، دەپ ھەزرىتى ئۆمەر قاتتىق تۇرۇقلۇق. شۇنىڭ بىلەن ھەزرىتى ئۆمەرنىڭ قاتتىق تەشەببۇسىغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ھەزرىتى ئۆمەرنىڭ پىكرىگە قوشۇلغانلىق. ھەزرىتى ئۆمەرنىڭ تەشەببۇسى بويىچە پۈتۈن مۇسۇلمانلار توپلىنىپ، ئىككى سەپ بولاپ، بىر سەپنىڭ بېشىدا ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ، بىرىنىڭ بېشىدا ئۆمەر ئىبن خەتتاب ئىككىيلەن نورمال دىننى مەخپىي ئۆگىنىۋاتقان ئۆيلەردىن چىقىپ، ئوچۇق ئاشكارا بىز دىننى ئۆگىنىمىز دەپ كەبىگە كېلىگلىك. كەبىگە. بىز بۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىنى ئاشكارا ئۆگىنىپ، ئاشكارا ئۆگىتىمىز، ئاشكارا دەۋەت ئېلىپ بارىمىز. ما كەبىنىڭ ئەتراپىدا ياشاش، ئىبادەت قىلىش پەقەت مۇشرىكنىڭ ھەققى ئەمەس، بىزنىڭ بۇنىڭدا ھەققىمىز بار، دېگەن مۇشۇ شوئاردا ھەزرىتى ئۆمەر بۇنى تەشەببۇس قىلىپ، پۈتۈن مۇسۇلمانلارنى ئىككى سەپ قىلىپ، ئىسلامنى ئۆگىنىش، ئۆگىتىشنىڭ بۇنىڭدىن ئوچۇق ئاشكارا ئېلىپ مېڭىۋاتقانلىقىنى پۈتۈن قۇرەيش خەلقىگە، مەككىگە جاكارلاش يۈزىسىدىن نامايىش قىلغانلىق. مانا مۇشۇ شەكىلدە تۇنجى قېتىملىق نامايىش ھەزرىتى ئۆمەرنىڭ تەشەببۇسى، پۈتۈن مۇسۇلمانلارنى توپلاپ ئىككى سەپكە تىزىپ، بىرىنىڭ بېشىدا ھەزرىتى ئۆمەر، بىرىنىڭ بېشىدا ھەمزىنىڭكى تۇرۇشى بىلەن جاكارلىنىپ، شۇ كۈندىن ئېتىبارەن ئىسلام دىنىنى ئۆگىنىش، ئۆگىتىش، دەۋەت قىلىش تامامەن ئاشكارا ئېلىپ بېرىلىۋاتقان بىر ھالەت شەكىللەنگەنلىك. ھەزرىتى ئۆمەرنىڭكى، سەن نېمە بولۇپ ئىسمىڭ پاروق دەپ ئاتىلىپ قالغانسەن دېسەم، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق ئوچۇق ئاشكارا ھەممىمىز مەيدانىمىزنى شۇ مۇشرىكنىڭ ئالدىغا بېرىپ جاكارلاش، نامايىش قىلىش تەكلىپىنى ئوتتۇرىغا قويغانتىم. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىزنىڭ پىكرىمىزنى قوبۇل قىلىشى بىلەن ئوچۇق ئاشكارا بىز ھەق يولدا ئىكەنلىكىمىزنى جاكارلاپ نامايىش قىلغانىدۇق. شۇنىڭدىن ئېتىبارەن، ماڭا پارۇق دېگەن ئىسىم شۇنىڭدىن ئېتىبارەن سىڭىپ قالغان. مېنىڭ پارۇق دەپ ئاتىلىشىمنىڭ سەۋەبى بۇ دەگلىك. دېمەك، ھەق بىلەن باتىلنىڭ ئوتتۇرىسىنى ئوچۇق ئاشكارا ئايرىيدىغان كىشى دېگەندەك ئۇقۇمنى ئىپادىلەيلىك. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەتراپىدىكى ساھابىنىڭ تامامەن ھەق يولدا ئىكەنلىكىنى شۇ قېتىمقى نامايىش ئارقىلىق جەمئىيەتكە ئاشكارا جاكارلاشتىن ئىبارەت. مۇشۇ ئىشنى ھەزرىتى ئۆمەر تەشەببۇس قىلىپ، مۇشۇنىڭ تەشەببۇسى بىلەن ئەمەلگە ئاشقان، ئەھلى كۇپرغا بۇ شەكىلدە قولىدىن كېلىشىچە زەربە بەرگەن بولغاچقا، ھەزرىتى ئۆمەر پاروق دېگەن نام بىلەن ئاتىلىقلىق. ھەمزە رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزى بۇ قەدەر جاسارەتلىك، كۈچلۈك، قابىلىيەتلىك ئادەم بولغاچقا، ئىسلامنى قوبۇل قىلغاندىن كېيىن پەۋقۇلئاددە ئىسلامغا تۆھپە قوشقانلىق، شۇڭا ئەسەدۇللا، ئاللانىڭ يولۋىسى دېگەن نام بىلەن ئاتىلىقلىق. ئەنە بۇ ھەزرىتى ھەمزە بىلەن ئۆمەرنىڭكى ئىسلامغا كىرىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە باشقا ساھابىلارنىڭ قىسمەن ئەزىيەتلەرگە دۇچ كېلىشىدىن كېلىپ چىققان بىر ھادىسە. مانا بۇ مۇسۇلمانلارنىڭ ئەڭ كۈچىيىشى، گۈللىنىشى، ھەر قانداق بىر ئاشكارا ئېلىپ بارىدىغان بىر ھالەتنىڭ شەكىللىنىشىگە بۇلارنىڭ ئىسلامىي سېپى سەۋەب بولغانلىق. مانا شۇڭا ھەزرىتى ھەمزىنىڭكى، ھەزرىتى ئۆمەرنىڭ ئىسلامغا كىرىشى سىرەت كىتابلىرىدا ئالاھىدە بىر مەۋزۇ قىلىپ تىلغا ئېلىنغانلىق. ئەنە بىز بۇنى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرگە يەتكەن ئەزىيەتنىڭ ئارقىسىدا بۇ ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىشىنىڭكى ھادىسىسى توختىلىشى سەۋەب، ئاشۇ ئەزىيەتكە مۇناسىۋەتلىك بولغاچقا، ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىشى. بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. مۇشۇنىڭ بىلەن بىزنىڭكى بۈگۈنكى سىرەت ھەققىدىكى دەرسىمىزنىڭ سەككىزىنچى دەرس ئاخىرلىشىدۇ. بۇنىڭدىن كېيىنكى دەرستە ئەمدى مۇشۇ ۋاقىتقا قەدەر مۇشرىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ساھابىلارغا ھەر تۈرلۈك ئەزىيەتلەرنى يەتكۈزۈپتۇ. ئەزىيەتلەر ئارقىلىق كېلىپ چىققان نەتىجە ئاخىرىدا مۇسۇلمانلارنىڭ سېپىگە جەمئىيەتتىكى ئىلغار، ياخشى، كاتتا ئادەملەرنىڭ قوشۇلۇشى، مۇسۇلمانلارنىڭ سېپىنىڭ مۇستەھكەملىشىشى، كۈچىيىشى بولۇپتۇ. بۇنىڭدىن كېيىن مۇشرىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىكى ساھابىلارغا قارىتا مۇئامىلىسىدە ئۆزگىرىش بولدىمۇ يا ئەينى داۋاملاشتىمۇ؟ قانداق ئەھۋالدا بولغان دېگەن تېما ھەققىدە بۇنىڭدىن كېيىنكى توققۇزىنچى دەرس ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەرسلەرنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۈگۈنكى دەرسىمىز شۇ يەردە ئاخىرلاشتى. ھەممەيلەننى ئاللا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سىرەتلىرىنى ياخشى چۈشىنىشكە، كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانى، يەنى قۇرئان، ھەدىسنى ياخشى چۈشىنىشكە مۇۋەپپەق قىلغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمىھالى، سىرەتلىرىنى ياخشى چۈشىنىش، بۇنىڭ كۈندىلىك ھاياتقا ياخشى دەرس چىقىرىش، كۈندىلىك ياخشى تەتبىقلاش، شۇ ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىنى قولغا كەلتۈرۈشكە مۇۋەپپەق قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت.